سۈرە مۇنافىقۇن تەرجىمىسى بىرىنچى ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. مۇناپىقلار سېنىڭ ئالدىڭغا كەلگەن چاغدا، گۇۋاھلىق بېرىمىزكى، سەن ھەقىقەتەن ئاللاھنىڭ پەيغەمبىرىدۇرسەن، دەيدۇ. سېنىڭ ھەقىقەتەن ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىڭنى ئاللاھ بىلىدۇ. ئاللاھ گۇۋاھلىق بېرىدۇكى، مۇناپىقلار بۇ سۆزلىرىدە چوقۇم يالغانچىلاردۇر. ئۇلار ئۆزلىرىنىڭ يالغان قەسەملىرىنى قالقان قىلىۋالدى. كىشىلەرنى ئاللاھنىڭ يولىدىن، يەنى ئاللاھنىڭ دىنىدىن توستى. ئۇلارنىڭ قىلمىشى نېمە دېگەن يامان! بۇ شۇنىڭ ئۈچۈندۇركى، ئۇلار ئېغىزلىرىدا ئىشىنىپ، ئاندىن دىللىرىدا ئىنكار قىلدى. ئۇلارنىڭ دىللىرى پېچەتلەندى، يەنى دىللىرىغا ھىدايەت يېتىپ بارالمايدۇ. ئۇلار ئىماننى چۈشەنمەيدۇ. ئۇلارغا قارايدىغان بولساڭ، بەدەن قۇرۇلۇشى، سالاپەتلىكى سېنى ھەيران قالدۇرىدۇ. ئەگەر ئۇلار سۆزلىسە، سۆزىنىڭ پاساھىتىدىن سۆزىگە قۇلاق سالىسەن. ئىلىمسىز، ئەقىلسىز، پاراسەتسىزلىكتە گويا ئۇلار تامغا يۆلەپ قويۇلغان چىرىپ قالغان ياغاچلاردۇر. ئۇلار قورقۇنچتىن ھەرقانداق ئاۋازنى ئۆزلىرىگە قارىتىلغان دەپ گۇمانلىنىدۇ. ئۇلار قورقۇنچتىن ھەرقانداق ئاۋازنى ئۆزلىرىگە قارىتىلغان دەپ گۇمانلىنىدۇ. ئۇلار ساڭا ۋە مۆمىنلەرگە دۈشمەندۇر. ئۇلاردىن ھەزەر ئەيلىگىن. ئاللاھ ئۇلارنى ھالاك قىلسۇن. ئۇلار قانداقمۇ ھىدايەتتىن گۇمراھلىققا بۇرۇلۇپ كېتىدۇ؟ ئۇلارغا ئۆزرە ئېيتىپ، كېلىڭلار، رەسۇلۇللا سىلەرگە مەغپىرەت تىلەيدۇ، دېيىلسە، مەسخىرە قىلىش يۈزىسىدىن باشلىرىنى چايقايدۇ. ئۇلارنىڭ تەكەببۇرلۇق قىلغان ھالدا دەۋەت قىلىنغان نەرسىدىن يۈز ئۆرۈگەنلىكىنى كۆرىسەن. ئۇلارغا مەيلى مەغپىرەت تەلەپ قىلغىن، مەيلى مەغپىرەت تەلەپ قىلمىغىن، بەرىبىر ئوخشاش. ئاللا ئۇلارغا ھەرگىز مەغپىرەت قىلمايدۇ. شۈبھىسىزكى، پاسىق قەۋمنى ئاللا ھىدايەت قىلمايدۇ. ئۇلار رەسۇلۇللاھنىڭ يېنىدىكى كىشىلەرگە ئىقتىسادىي ياردەم بەرمەڭلار، ئۇلار تاراپ كەتسۇن، دەيدۇ. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ خەزىنىلىرى ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ۋەلىكىن مۇناپىقلار بۇنى چۈشەنمەيدۇ. ئۇلار، يەنى مۇناپىقلار، مەدىنىگە قايتساق، ئەڭ ئەزىز ئادەم، يەنى ئابدۇللا ئىبنى ئۇبەي ۋە مۇناپىقلارنىڭ ئۆزلىرىنى دېمەكچى، ئەڭ خار ئادەمنى، يەنى رەسۇلۇللاھنى، مۆمىنلەرنى دېمەكچى، مەدىنىدىن چىقىرىۋېتىدۇ، دېيىشىدۇ. غەلىبە ئاللاھقا، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ۋە مۆمىنلەرگە مەنسۇپ. لېكىن مۇناپىقلار غەلىبىنىڭ ئاللاھنىڭ دۈشمەنلىرىگە ئەمەس، دوستلىرىغا مەنسۇپ ئىكەنلىكىنى بىلمەيدۇ. ئەي مۆمىنلەر! ماللىرىڭلار ۋە بالىلىرىڭلار سىلەرنى ئاللاھنىڭ زىكرىدىن، يەنى ئاللاھنىڭ تائەت-ئىبادىتىدىن غەپلەتتە قالدۇرمىسۇن. كىملەركى شۇنداق قىلىدىكەن، ئۇلار زىيان تارتقۇچىلاردۇر. بىرىڭلارغا ئۆلۈم كېلىپ، رەببىم، نېمىشقا مېنى، يەنى ئەجىلىمنى بىر ئاز كېچىكتۈرمىدىڭ؟ سەدىقە قىلىپ ياخشىلاردىن بولار ئىدىم، دېيىشتىن بۇرۇن، ئۆزۈڭلارغا رىزىق قىلىپ بېرىلگەن نەرسىلەردىن ئاللاھ يولىدا سەدىقە قىلىڭلار. ئاللاھ ھېچ ئادەمنى ئەجىلى كەلگەندە ھەرگىز كېچىكتۈرمەيدۇ. ئاللاھ ھېچ ئادەمنى ئەجىلى كەلگەندە ھەرگىز كېچىكتۈرمەيدۇ. ئاللاھ قىلىۋاتقان ئىشىڭلاردىن تولۇق خەۋەرداردۇر.